بسم اللہ الرحمن الرحیم۔ درستیناں چہ پیسر ما ہما گواراں، ہما ماتاں کہ لوگانی توکا نشتگاں، ہما گوار کہ یونیورسٹی آیاں، آیانی دیما معافی لوٹاں کہ مرچی ما وترا بلوچ گوشگئیں، بلے ہما بلوچیں کہ شمے دیما، درسیں مخلوق دیما یک منافقیں مردمی اتکا شمارا زاہ داتا و ما اتکا ادا گپائی کنی، گپ کنگئیں، بس دگہ ہچ کت نہ کنگئیں۔ لہذا من گوشگ لوٹاں، ہما قوتاں، ہما مردماں کہ شما گوشتا ما ادا شیر کاریں، بلے اے شیر شمے ہری بیتا۔ اے شما گندگئے گوادر تہا زی یک بولڑی اتکا روڈ بند کتا، روڈ ای وجہ بند نہ کتا کہ آ مردے ٹرانس خرابیں۔ روڈ ای وجہ بند کتا کہ باندا اصلی قوم پرستیں مردم، اصلی قوم پرستیں بلوچانی چک آ کائیں روڈا بند کریں مردماں تورتا۔ تو چی گوشے کہ کراچی پولیس تئی حکمہ منی، مئے گوارا ادا چست کاں؟ بلے ترا ما پیسرا گوشتا، ادا چی دو قدم دیر برو، ہما شاعر کہ مرچی آئی جستا شما بھی زانے کجام جاگہ کلیں، آئی ءَ یک گپے جتا، مئے ترسا زمین لرزی، مئے بیم ءَ کلات جکسان، گڑا اے سندھیانی تانا ادا مئے گوارا مدارا۔ شما اے چیزا بزانے کہ یک دو نمبر مردمے، من شمارا ہما روچی بھی گوشتا دو نمبرے، مرچی بھی گوشگاں دو نمبرے۔ کہ تو منشیات ءِ برے ناما گرے، برے قوم پرستانی ناما گرے، زی پہ ترا چی بیتا کہ تو منشیات ءِ ناما گرگئے؟ مستریں منشیات پروش تئی جند ءِ کونسلراں کہ انٹرنیشنل مارکیٹ ءِ تہا ہر یکے زاناں مستریں ڈرگ ڈیلر ہمایاں، ترا گونا تئی کونسلراں، تو پدا کائے استے منا بڈے کہ من کایاں منشیات ءِ خلاف ءَ گپ کناں۔ ترا ما ای گوشگ لوٹاں، ترا ما آ روچی بھی گوشتا، تو وتی نام وت ہدایت الرحمان کتا۔ بلوچ گوشی کہ چک گوانزگ توکا یا زانگ بی، آئی مات زان کہ منی چک بدبختیں یا استے خوش نصیبے۔ تئی ماتا زانت آ روچا کہ تو ای بلوچ قوم دیما کائش دھوکہ دے، تئی نام گلاب ایر کتگے۔ تو ہدایت الرحمان وتی نام وت ایر کتا، لہذا تئی ہدایت ہمیشی کہ کوہ سرا تو بدیر وتی ہدایت اور جالا بیا مخلوق گوما گپ بجن۔ من نگوشاں ہما ماتا ہما پتا کہ آ بھی بلوچی مردماں، آئی اگاں من بگشاں اور منی تئی توکا پرک ہچ نہ بی۔ بلے من پدا بھی یک رندے شمارا گوشگ لوٹاں، ای زی ایں ڈرامہ کہ کراچی توکا بیتا یا کہ ادا گوادرا بیتا، ای صرف و صرف ہمیں گپا کہ گوادر توکا ہرچ تحریکے چست بیتا، آئی پورے بلوچستان گتا اور ای تحریک اعلان بھی انشاءاللہ تعالی چاہے اورماڑہ بہ بی، پسنی بہ بی، جیونی بہ بی، یا کہ پدا گوادر بہ بارچ گلی بہ بی، ای تحریک ختم نہ بی، ما وتی گوار و ماتانی عزت ءِ جستا کنیں۔ ترا ما پیسرا بھی گوشتا، تئی درسینا چی دور تئی دوری کے چیزاتی کونسلر رواں، اور من ترا مرچی زبان کناں، تئی یک کونسلری معین جان زیا برتا، تو ادا قتل و غارت نام نتا، من تئی درسے کونسلر براں۔ اگاں من نہ برتا، من بھی بلوچے نہ آں۔ تو تحصیل ءِ گپ ءَ بدی، تحصیل ءَ نند آرام ءِ سرا۔ تو ڈسٹرکٹ ءَ ہچ وڑا نہ برے، او مرچیگا چی رند تو بنند ادا بلوچاں ببڈ، او من ترا بچا چونے چونے ٹپ پیش داراں، تی ہرچ کونسلر یا من رواں، من لوگا رواں، من آئی پیش داراں کہ تی کونسلر من چی کناں، چی نہ کناں۔ انشاءاللہ تعالی تی یک کونسلر شتا تو چو گرے ہو گئے، تی درسیں کونسلر من براں۔ تو ادا ڈسٹرکٹ ءِ واجہ نہ بے۔ او ای گوادر تہا، اے مئے گوادر ءِ تہا کہ دو قدم ءَ روئے، ادا سگری نشتگاں، سئے قدم ءَ روئے، درسیں نمازی نشتگاں، پشت ءَ دو قدم ءَ روئے، ادا ہندو برادری نشتہ، اے کش ءَ روئے، پٹھان نشتگاں۔ ما انی اناں، 20 سالیں، 30 سالیں، ادا درس ہور نشتگاں۔ اے بلوچستان ایں، اے کسی پت ءِ جاگہ نہیں کہ ادا پنجابی و پٹھان و اے یا بکشی۔ ما گوادری ما دل مزن کتا، ادا پنجاب ایگی بھی اتکا، ادا پٹھانی بھی اتکا۔ بلے آئی ءَ ما کہ حاکمیت نہ داتا اور ترا بھی نہ دیں۔ او تو کہ مئے چکا الزام جتا، مئے گوارانی چکا الزام جتا، ترا ارے غیرت پہ جوتی پی۔ تو ادا کائے، مردم ای گپا گوشا کہ وتی گوار و ماتانی گوں واسطے ہوگا عیاشی کنگا، لعنت تی پیداک کنوکا، تی جنگا، بڑوا۔ بلے آ تمیز منا سوچتگ نہ بیتا۔ یک بلوچ مردمیا آئی ءَ برو گوارا جست بکن، تو آئی ءَ گوارا گوش کہ تو عیاشی واسطہ اودا گوارا را دے۔ کم ظرف۔ من لعنت پیش کناں اے ضلع انتظامیہ کہ تئی ڈسٹرکٹ توکا اور ترا بکشی کہ ما ادا قتل و غارت کناں اور تو نندے اودا اے سی والا کمرہ توکا۔ منی مطالبہ ہمیش ہمل کلمتی ءَ چی فوراً ایش ایف I R بکن۔ اگر تو ایف I R نہ کو، من تئی خلاف بھی در کایاں۔ ادا مئے مات و گوارانی عزت انچو سست انت کہ روڈ سرا بی بی۔ اے طریقہ ای، اے بلوچیت ای۔ من ببخش کہ شما مسترے نشتگے، منی سیاسی لیڈر نشتگے، مئی گپاں جنگے، من شمئے دیما مرچی بازیں کلام کشتا، بلے ہما مردماں جست بکن کہ آئی گوار وانگے، 660 گونڈو گوادر است وانگے ڈسٹرکٹ ءَ۔ 660 لوگ توکا آئی اے الزام جتا کہ تئی گوار رواں عیاشی واسطہ۔ گڑا ما انگا بنندہ ہچ مگشاں۔ ما شے ما بلوچی بیتے ہمے سرزمین نہ ترتگا۔ بلے ما پدا بھی ہما گوارو، ہما ماتانی کرا آئینی ہمینچو آئندے ما شرمندگیاں کہ ای ڈونگی کہ اتکا اسٹیجن چکا گری چو جنینانی وڑا کہ منا اوٹ پہ دیتا، ما مردانی وڑا گوشگائینے۔ تو بیا نی وتی ما کونسلر پٹ، تی ہرچ کونسلر ما براں۔ صحیح ہے، تی مستریں دو کمشی او ترا ہر یکی را داتا۔ ترا گوشگ بیگئے کہ اللہ نظر کرا روئے، تو اللہ نظر کرا نشتے، تو واجہانی کرا شتگے۔ تی سودا چی بیتا من زاناں۔ ٹرالر و انی بیتا رگے تو گپ چیا نہ جنے۔ بلے چونکہ مرچیگیں صرف و صرف پروٹسٹ وجہ اور من اے گوشگ لوٹاں، جیونی سنگت بھی ہمدیاں، پیشکان بھی ہمدیں، گوادر جندے برات منی ہمدیاں، باقی علاقہ یعنی پسنی اورماڑا بھی بھی، اے درسیں جاگہانی واسطہ من گوشگ انچیں تحریک بچلائینے تاکہ اے کرگوشک وتی ہوڈا چی در مئے اور وتی منافقت ہستیں، ہما کہ چہرہ گونتے کہ ما ہستیں بلوچ قوم ایگا تو بلوچ قوم ہچ نہ۔ ہچ بلوچ قوم نہ۔ من ترا ایشی گوشگ ترا ایف I R کنگی، گورنمنٹ ءِ گدا قانون دو چلگے سرکار کرا۔ یکے تئی واسطہ کہ تو زاہ بدے، ہبر بدے، ہر چیز بگو تو گرفتار نہ بے۔ یکے ہما غریب واسطہ کہ دو سنگت وت ما وت مڑی، 15 روچ آئی ہستے ایس ایچ او یل نہ دا۔ ما یا بات تانے کہ دہشت بھی، ای وڑی حرکت بہ گئے دا۔ ما یک رندے پدا میار و مہیم و باقی ذگری کمیونٹی ءَ گوشگ لوٹاں، ما شما وت ما وتیں، ما بلوچیں، مئے درمیان ءَ اے وڑیں منافقت کئے؟ اے منافقت ہی کئے تے کہ منافق بکن، بلے ما انشاءاللہ تعالی شروع بھی شمئے ہمراہ بیتگیں، انی بھی ہمراہ ایں، ما انگا لوگان توکا ہوریں، مئے سنگت ساتھی، مئے ہمراہ دار، مئے فٹبالر، مئے درست ذگری اور نمازی یکے نوشی ما دیریں، ہمیں حالت سر توکا انشاءاللہ تعالی باز جلدی ما سر توکا پیدا کا و تئی ہمیں ریلی و تئی دھرنا ترا ما پیش دارا سر توکا کہ دھرنا و ریلی چیا ہوشا۔ انشاءاللہ تعالی یک رندے ما پدا ادا دوستانی شکریہ ادا کناں و منا ببخش کہ ما لاتے انچیں گپ۔ اور درخواست بھی ہمشی آل پارٹیز ءَ چی باید ہے شما ہرچ ایریا توکا دو مردم باں، چار مردم باں، شما وتی تحریک ءَ ختم مکنے۔ اے کہ اسٹوڈنٹ وانگے، شمئے چک، شمئے گواراں، مئے چک، مئے برات، مئے گواراں۔